السلام عليكم البنات، كي راكم دايرين؟ لاباس عليكم؟ الاحوال كلها بخير. بونجور لي في، جيسبر كي وزالي بيان. افان تو، اللهم صل وسلم على سيدنا محمد وعلى ال سيدنا محمد واصحابه اجمعين. اجوردي اون فافير ان غراتان دو بوم دو تير. يانا كي لي ديز غراتان دي بوم دو تير. موا جي مي ان بو دونيون، اون غروس دو زونيون، دو غروس اونيون، ان بو دو بلان دو ديند ودو بلان دو بولي، un peu de sel, un peu de poivre, un peu de noix de muscade, un peu de l'huile pour faire revenir les oignons, un peu de fromage pour gratiner et un peu de crème fraîche pour plus tard. Je vous le montrerai tout à l'heure. D'accord? Voilà le bnet. Je vais vous montrer le gratin de la patata ou la patate, tout le monde qui va se faire. Je vais vous montrer ce qu'il y a dans le mail. D'abord, je vais vous montrer ce qu'il y a dans le mail ou le milha. ومن بعد غادي نشحر البصلة نتاعي مع شوية نتاع اللحم، القطعات نتاع اللحم الابيض، سواء نتاع لدان سواء نتاع الدجاج اللي عندكم اللي متفور في لاميزون في الدار، شوية نتاع الزيت باش نقليو البصلة نتاعنا، شوية نتاع الملحة، شوية نتاع البزار، شوية نتاع الكوزة، وشوية نتاع الفرماج نديروه بالسياسة. غادي نقولها لكم، نديرو مع كريم فخيش. نهاد الساعة غادي نديرو البطاطا، نديروها هنايا تصغر بيا. البطاطا نتاعي في الماء، نخليها طيب شويه، نص طيبه وصافي، ما نطيبهاش كامله. ولا لي في جي مي مي بوم دو تيغ دالو بون كويغ ا موتي ا موتي كويسون اي لوطغ موتي اون فا لو فينيغ دال لو فوغ. كيما قلت لكم قبيله، نديرو معاه البصله واللحم تاع الدجاج اللي عندكم اللي موجود في الدار، ماشي ضروري الدجاج ولا البيبي ولا المهم داكشي اللي عندكم. والحوايج الاخرين غادي نقولها لكم وانا كندير. واخا دابا غادي نزيد عليها غير شويه تاع الملحه، النص الاخر غادي نديرو من بعد، وندير فيه شويه تاع البزار، ديرو غير شويه باش ما تكحرش، وغادي نخليوها طيب. ولا لي في جيمي لو سيل اون دومي كيير اون بيتيت كيير كافي دو سيل اي لوطغ موتي اون فا لو ليسي بوغ ابري اي اون بوانت دو بوافر. Et on va le laisser cuire en moitié cuisson. On se retrouvera après. Et là, en attendant que les pommes de terre cuisent, je vais faire revenir mes oignons là. Je vais mettre de l'huile. Voilà. Et je vais mettre mes oignons. Et je vais le faire revenir. Et on se retrouvera après une fois que tout est cuit. D'accord? Pour le dressage. انا البنات درت الزيت نتاعي في المقله، درت عليها البصله، غادي نشحر كلشي هادشي ونتلاقاو باش نديرو كلشي في البلا في الطبق نتاع الفران. يلا انا البنات راني رجعت عندكم. دابا ملي تشحرات لي البصله نتاعي، غادي نزيد عليها دوك الكريفات نتاع اللحم. ولا لي في جونيو يسون بيان باسكو سون باسكو كي لي راجوتي لي مورسو دو فياند بلا. Je vais le laisser revenir un peu, on se trouvera pour le dressage. D'accord? Voilà, on va le laisser cuire. On va mettre un peu de sel. Voilà. Un peu de poivre aussi. À peine une pincée. Hein. Donc, le bnat fait à l'bzar, fait à l'melha. غادي نتلاقاو من غادي يطيب كلشي، نتلاقاو باش نديرو الكوسي تاع الفرن. اون فاسو غوتروفي بوغ فيغ لو دريسي دان لو بلا دو فو هادو سويت. البطاطا نتاعي طابت دابا. فوالا لي في لي بوم دو تيغ سون موتي كوي، فوالا ميتغ دان لو بلا دو فو. مي زونيون سون كوي اوسي افيك لي مورسو دو بلا. On va faire la moitié de tout, la moitié des pommes de terre, la moitié d'oignons, la moitié de le fromage, la crème fraîche. On va mettre des noix à chouiller au coulcher. On
ندير عليه شويه تاع الفرماج. يعني هكا عليه شويه تاع البوزة. جي مي ان بو دو فرماج. نتونا جي فو ميتر ان بو دو نوا موسكاد. On recommence la même chose. Voilà, les bnat, غادي نكمل كل شيء هذا الشيء وانا غادي نرجع عندكم. Je vais faire le dressage les filles, je reviens. Là, j'ai fini les mes oignons, les mettre. On va mettre un peu partout. عاود شويه تاع الكوزه ان بو دو نوا دو موسكات. درت هنايا كاش قطاريه مع كاش قطاريه ليكيد مع شويه تاع الحليب. J'ai fait les filles un peu de crème fraîche liquide et un peu de lait. Voilà, je vais faire le reste après. Sur une nuit, j'ai dressé, j'avais enlevé un petit peu des tranches de pommes de terre entières pour faire le dessous, là, là le haut. Et j'ai rangé tout. درت البنات القطعة نتاع البطاطا اللي كانوا كاملين ما مرزينش. عدلت بهم كل شيء هاد الوجه هكذا. ودابا غادي نحكو عليهم شويه تاع الكوزه. ندير عليهم الفرماج. شو ميتغ لو فرماج. غادي نزيد عليهم دابا القشده الطريه. فوالا لي في جي مي مون فرماج انتو جي راجوت مون كريم فريش اي اون فوالا فورنير اي اون سو روتروفرا توت ا لور. غادي نتلاقاو من بعد البنات. دابا نزيد عليها الكريم نتاعي القشده الطريه وغادي نديرها في الفران. راه ما خصهاش بزاف تاع الوقت لخاطر كلشي طايب. البطاطا راه طايبه. دابا غادي نديرها في الفران وغادي نتلاقاو من بعد. هلا البنات انا رجعت عندكم. دابا كلشي موجود كلشي طاب. لو غراتان تاعنا راه طايب وانايا ما درت معاه شويه تاع البقوله. درت هنا البقوله باش نرافقو بها. درت هنايا شويه تاع الفلفله تشكتوكه. ولا عندكم الغرض فيها ما عليكم غير خليو لي التعليقات ونوجدها لكم شي نهار. ولو غراتان تاعنا راه طيب راه جا من داكشي رائع. وكنتمنى لكم الشهية طيبة. وما تنساونيش بالتعليقات نتاعكم واللايكات ولابوني ابوني فو وديروا فعلوا الجرس. ونقول لكم حتى المرة اخرى الشهية طيبة. ولا لي في مون غراتان إلي كوي إلي بخي. جي في دي زيبينار بوغ اكومباني ان بو دو des légumes autrement que les pommes de terre. J'ai fait un peu de poivrons et des tomates et de l'ail. Et voilà, et pour l'accompagner.
Et si jamais ça vous plaît, si jamais vous avez envie, il suffit de le dire dans les commentaires et je le prépare avec un grand plaisir. Je vous souhaite bon appétit. N'oubliez pas de liker, de s'abonner, partager. Et je vous dis à bientôt. Au revoir. Salam alaikum les nets. Au revoir.